بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اے جناب، ہے ٹوٹل 12 پیس آ، ٹھیک ہے جی۔ ہے دیکھو، اے ماشاء اللہ دیکھو، اکلا کبوتر ہی 5000 روپے دا، ٹھیک ہے جی۔ یہ 450 روپیے پر ٹوٹل کبوتر ہے جی۔ اے دیکھو، اکلا کبوتر سمجھو، جنہیں کبوتر لینے نے اس کلے کبوتر دے پیسے دینے ہیں۔ اے جڑا ایک مگر کبوتر ہے ماشاء اللہ، بہت ہی آؤٹ کلاس قسم کا کبوتر ہے، پواں جوڑے لا دو پواں انہوں اڈاؤ، ٹھیک ہے جی۔ ایک کنال یہ ٹیڑی پٹھا بالکل صاف اکھ دے وچ، تے او ٹیڑی پٹھی ہے ایک، ٹھیک ہے جی۔ او پرے ٹیڑی پٹھی ہے چینی دے نال دی دو، اے وی ٹیڑی پٹھا، صحیح ہے جی۔ دیکھو دو تین کبوتراں تے سمجھو پیسے دینے جنے دینے ہیں، باقی فری ہے سمجھو باقی سارے کبوتر۔ ایک ٹیڑی پٹھی ہو رہا ایتھے، اے وی ماشاء اللہ پٹھی ہے جی، اے وی ایک پٹھی ہے، تے اے وی پٹھی ہے، یعنی کہ وڈے کبوتر نہیں ہے گے۔ تے اے ایک ٹیڑی پٹھی ہے، کریز پئی آ بالکل چٹی دودھ ورگی اکھ دی، ماشاء اللہ بہت شاندار کبوتری ہے، تو جوڑیاں دے کام آئے گی جہد بھی آئی۔ 450 روپیے قیمت انہیں 12 کبوتر ہے ٹوٹل جناب۔ جہے برا نے لینے ہون رابطہ کرے، ٹھیک ہے جی۔ یہ چینی پٹھیاں ہی ہیں، ساری پٹھیاں پٹھے ہے، یعنی کہ تازے اڑن والے آ، وڈی عمر کا کوئی بھی نہیں ہے۔ دیکھو گورنا جی ماشاء اللہ، یہ ٹیڑی پٹھا وا، یہ بھی 10 پر صاف آ۔ یہ دیکھو آ گولڈن کبوتر یا کمگر، یہ کمگر آ جی مجھے لگتا۔ دیکھو جنہیں لینے سمجھو اس کلے کبوتر دے پیسے دینے جی، کوئی قیمت نہیں ہے 450 روپیے۔ تو یہ بچہ وا جی 2-3 پر دا، یہ ٹیڑی پٹھی ہے، پیور ٹیڑی پٹھی ماشاء اللہ۔ یہ چینیا جو آ جی، لال اکھاں دے کبوتر، یہ بھی کبوتری ہے، صحیح ہے جی۔ یہ ایک چٹی ہو رہا جی، جوں دا موتیاں والے چٹے۔ یہ ٹوٹل 12 کبوتر ہے میرا بھائی جی، اس بھرا نے لینے ہوں 0306785028 رابطہ کرو، صحیح ہے جی۔ 12 پیس آ 450 روپیے پر، یہ دیکھو تو ماشاء اللہ، یہ دیکھ لو یہاں دیا کساں بنیا وا۔ یہ کبوتری ماشاء اللہ بہت شاندار کریز پئی ہے جناب، انہیں جوں ہی کریز صاف کرنی، کلی کبوتری یہ بھی 5000 روپے کی ہے۔ لوگ پٹھیاں پٹھے ٹیڑی جہے جالدار ٹیڑی ہے، بہت مہنگے دیندے ہے۔ دیکھو ماشاء اللہ صحیح تو من تندرست، دیکھو بیٹھے بھی انہیں صحیح کی ہے، کوئی یہ کمی نہیں ہے، صرف کریز پئی، کریز صاف ہونے کی دیر آ۔ یہ کلی کبوتری کا 5000 وٹ رہنا، چلو جی جہد نصیباں چ ہوئی۔ اے ماشاء اللہ کمگر کبوتر، تو اس ٹیڈی کبوتری کا جوڑا لا دیو جناب، جنے مرضی بچے اڑا لو، ضرورت ہی نہیں ہے کسی نے کہن کی، اڑاؤ چھڈو تھی جوڑے لاؤ۔ اے جناب ٹوٹل 12 پیس آ، دیکھو اے ماشاء اللہ ٹیڈی کبوتری، تو اے ٹیڈی کبوتر، یہاں دونوں آپس جوڑا لا دیو، دو جوڑے ہی بھاجی 2000 کا بھی دیے، تو ہس کے ہر بندے نے لے لینا 4000 دے۔ تو یہاں کی قیمت کن جی؟ 12 کبوتر کی 450 روپیے، ٹھیک ہے جی، 450 روپیے پر 12 کبوتر ہے۔ دیکھ لو میرا بھائی، جنہوں چاہیے ہوں میرے 0306785028 رابطہ کرن، بہت مہربانی دوستوں، شکریہ۔